السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں اڄ دی نویں ویڈیو دے نال۔ تو دوستو، جیڑھی میری اڄ دی ویڈیو ہے، برائے مہربانی اس کوں غور نال ݙکھائے تے سݨائے۔ ایک بہت ہی اہم مسئلہ ہے۔ کل رات میں گھر ٻیٹھا ہمی، افطاری توں بعد ساݙے محلے دی ہک خاتون میݙے کول آئی ہے۔ میں آکھیا، جی فرماؤ، کیویں آئے، کیویں آوݨ تھیے؟ انہاں آکھیا، میں اپݨی آواز اقتدار اعلیٰ تک میں پہنچاوݨا چاہندی ہاں۔ تے میکوں کہیں آکھیا، بھئی تساں ملک حمید نال رابطہ کرو، او اپݨے چینل دے اتے تہاݙی آواز بلند کریسے۔ تاں میں انہاں دا ہک پیغام تہاݙے دوستاں دی خدمت وچ پیش کرݨا چاہنداں، تے خاص طور تے شہباز شریف صاحب کوں، مریم نواز صاحبہ کوں، آصف علی زرداری صاحب کوں، انہاں کوں میݙا اے پیغام ہے۔ تاں اس خاتون دا پیغام اے ہے کہ ارباں روپے بے نظیر سپورٹ پروگرام دے اتے جیڑھے خرچ تھیندے پئن، بہت غلط تھیندے پئن۔ ݙو ݙیہاڑے پہلے بکھر دے وچ جمیل سٹیڈیم دے وچ وی بے نظیر آلے پیساں دے پچھوں بھڳ دڑ مچی ہے تے ہک خاتون اپݨی زندگی دی بازی ہار ڳئی ہے۔ اڄ وی جھنگ موڑ کول خواتین نے دھرنا ݙتا ہویا ہے، بھئی ساکوں کیوں پیسے نہیں ملدے پئے؟ کتنے خواتین دی عزت نفس مجروح تھیندی پئی ہے۔ تو ہݨ میں آنا اس خاتون دے پیغام دے بارے چ، لیکن اس توں پہلے ہک ڳالھ جیڑھی اس میکوں ݙسی ہے، جیڑھی رونگٹے کھڑے کرݨ والی، او ہݨ میں تہاکوں ݙساں۔ او خاتون آہدی ہے کہ جیڑھے اے مائیکرو فائنانس بینک ہن، کتنیاں غریب، مجبور، نادار خواتین انہاں بینکاں دے قرضے دے وچ جکڑیاں ہوئیاں۔ چند ݙیہاڑے پہلے ہک عورت، خدا تے یقین کرو، اس آکھیا کہ اپݨے گھر دے کمرے دی چھت پٹ کے، گاڈر ٹیار ویچ کے بینک دی قسط ادا کیتی ہے۔ ہک گھر آشیانہ ہے، اس کوں بݨاوݨ واسطے کتنی محنت لڳدی ہے، کتنا پیسہ لڳدا ہے۔ اڄ کل دے دور دے وچ ہک کمرہ بݨاوݨا ہی بہت مشکل تھی ڳئے۔ یار، جیڑھے ویلے اس اپݨے گھر دی چھت پٹ کے ویچی ہوسی، اوندے ٻچاں تے، اوندے تے، اوندے کت اثرات ہوسن؟ تساں مہینے دے اینڈ they وچ ݙیکھو، خاص طور دیہاتی علاقاں دے وچ بینکاں آلے جیڑھے انہاں دے کارندے ہن، انہاں دے ملازم ہن، او گھراں تے ویندن، خواتین انہاں دیاں نال ہوندین، بینک ملازم گھراں دے وچ ونڄ کے خواتین دی کتنی او بے عزتی کرن، انہاں دے مرداں دی کتنی بے عزتی کرن۔ جیڑھے بینک دا عملہ ٻاہروں بوہے دے اتے کھڑو کے وا شگاف الفاظ وچ ایسے الفاظ الویندا ہے کہ جیندا کوئی حد حساب کونی۔ پورے محلے دے وچ بدنامی تھیندی ہے، انہاں کوں کہیں دا عزت نفس دی ضرورت ہی نہیں ہوندی۔ کتنیاں خواتین ایسیاں ہن کہ جنہاں اپݨے گھر دے برتن تک ویچ چھوڑن، گھر دے زیور تک ویچ چھوڑن، لیکن بینک کولوں انہاں دی جان نہیں چھٹدی۔ ہݨ ہک خاتون ایسی ہے، اس بینک دیاں ہݨ قسطاں اوندے کول پوریاں نہیں تھیندیاں۔ وت اے جیڑھے پٹھان لوک، اے جیڑھے قسطاں تے سامان ݙیندن نا، اوں فکر کیتا ہے بھئی ایں ٻیا تاں ذریعہ آمدن ہے کونا۔ او پٹھاناں کول جیڑھا نا سامان گھندی ہے چا، محلے گھٹ ریٹ تے ویچ کے بینک کوں کلیئر کریندی ہے۔ جیڑھے بینک کلیئر تھیے، پٹھان بوہے تے، روزانہ بے عزتیاں۔ اوندے گھر آلاں دی، اس دی، انہاں دا یقین کرو محلے دے وچ ککھ نہیں رہیا۔ تاں کم از کم ساݙی گزارش اے ہے، اس خاتون دی گزارش اے ہے کہ گورنمنٹ کوں آکھو کہ جیڑھیاں مجبور تے لاچار عورتاں اے بینکاں دے وچ جکڑیاں پئین، کم از کم انہاں دے تاں جیڑھا ہے نا، اے جیڑھے قرضے ہن، او تاں ادا کرو چا۔ کیوں نہیں کر سڳدے؟ بینک کول تساں ساری رپورٹ گھن سڳدے وے، کیڑھی کیڑھی خاتون ہے جیڑھی قسط نہیں ݙے سڳدی پئی تے کس حالات نال ݙیندی پئی ہے۔ انہاں دے قرضے تاں تساں کم از کم ادا کرو چا۔ ایسے ایسے خواتین ہن جیڑھیاں مستحق ہی نہیں، یقین کرو، لیکن بے نظیر انکم سپورٹ پروگرام دے وچ جیڑھا ہے، او پیسے گھندیاں پئین۔ جیڑھیاں نادار ہن، جیڑھیاں حقدار ہن، انہاں کوں حق ملدے نہیں پیا۔ ساݙی قوم کوں بے نظیر انکم سپورٹ پروگرام چلا کے بھکاری بݨا ݙتا ڳیا۔ ونڄ کے ݙیکھو بازاراں دے وچ، خدا دی قسم ہے، خواتین کوں جیڑھے ݙیہدے ہیں نا، ساݙیاں دھیاں بھیݨیں ہن نا، جنہیں روڈ دے اتے ٻہہ کے تے روڈ بلاک کیتی ٻیٹھے ہن تے اے ٹی ایم دے وچ تے کتھاں کتھاں ذلیل و خوار تھیندیاں پئین۔ اے ارباں روپے دا جیڑھا اے سالانہ خرچہ ہے، اگر اے ارباں روپے فیکٹریاں لائیاں ونڄن، کتنا روزگار ملسی؟ لیکن اس پاسے کوئی توجہ نہیں ݙیندا پیا۔ گھریلو صنعتاں جیڑھیاں ہن نا، گھریلو صنعتاں، انہاں کوں ترجیح ݙیو، خواتین کوں ذرائع آمدن ݙیو، انہاں کوں بھکاری نہ بݨاؤ۔ ساݙی گورنمنٹ انہاں کوں بھکاری بݨیندی کھڑوتی ہے، جیڑھا کہ کہیں طریقے نال مناسب نہیں۔ میاں شہباز شریف صاحب، وزیر اعظم صاحب، ساݙی تیݙے کول گزارش ہے، میاں محمد نواز شریف صاحب کول گزارش ہے، مریم نواز کول، بلاول کول، جیڑھے کرتا دھرتا ہن بے نظیر سکیم دے، تاں ساݙی اے گزارش ہے کہ ہک دفعہ اے پیسے بینکاں دے وچ جیڑھیاں خواتین قید پئین نا، انہاں کوں آزاد کرو چا۔ تہاݙے ٻچیاں کوں دعائیں ݙیسن۔ یقین کرو، بینکاں والے جیڑھے بوہے تے آندن، اتنی بے عزتی کریندن، اتنی بے عزتی کریندن، جیندا کوئی حد حساب کونی۔ اس خاتون میکوں آکھیا، تساں جیڑھا نا مہینے دی آخری تاریخ کوں یا ہک ݙو ݙیہاڑے پہلے تساں محلے دے وچ دید مارو، موٹر سائیکلاں تے آئے ودے ہوندن، بینک آلیاں دی گݙی آئی ودی ہوندی ہے، ہر بندے دی بے عزتی کریندے نے، ساݙے کول پیسے نہیں ہوندے، اساں کیا کروں؟ تے کم از کم ساݙی گورنمنٹ دا حق بݨدا ہے کہ اے فنانس بینک جیڑھے ہن، جیڑھے اے لٹیندے پئن، اے سود حرام ہے۔ اللہ پاک فرمائے کہ جیڑھا سود دا کم کریندا ہے، اوندی ڈائریکٹ اللہ نال جنگ ہے۔ بخشش ہی کونی یار سود آلے دی تاں۔ تے سارا اے فنانس بینک جیڑھے مائیکرو فنانس بینک جتنے سارے سود دا کم کریندے پئن، کوئی پچھݨ آلا ہی کونی انہاں کوں۔ تاں گورنمنٹ کم از کم انہاں کوں چیک تاں کرے نا بھئی اے کس ریشو تے ݙیندے پئن، کس حساب نال ݙیندے پئن کہ انہاں کوں گورنمنٹ کوں اپݨا ٹیکس ݙیندے۔ گورنمنٹ کوں اپݨے ٹیکس نال انہاں کوں اس چیز نال کوئی غرض کونی کہ کہیں غریب عزت نفس مجروح تھیندی پئی یا کوئی عزت نفس نال کے پیا تھیندا ہے۔ کتنے، یقین کرو کہ تاریخ چا کے ݙیکھو کتنے بندے خودکشی کر ڳئے، کتنی عورتاں خودکشی کر ڳئیاں اس بینکاں آلیاں دے چکر دے وچ۔ ہر گھر دے وچ شام ویلے جیڑھا ہے لڑائی جھگڑا، لڑائی جھگڑا ہے، کیوں ہے؟ بینکاں آلا جی، اڄ بینک آلا آیا ہے، اڄ قسط واسطے آئے، کتھوں ݙینا قسطاں؟ لکے ودے ہوندے لوک، خدا دی قسم ہے۔ کوئی کچے آلے پاسے لک ویندا ہے، کوئی کن تے لک ویندا ہے، جیڑھے تے بھی ہݨ بینک آلیاں the time ہے تے آخری تاریخ ہے، گھر دیاں خواتین تاں گھراں کوں تالے لا کے لک ویندین، او گھر دے ٻاہروں ٻیٹھے ہوندن۔ مہربانی کرو، اے جیڑھے ہن بینک ہن، کم از کم انہاں بینکاں دے وچ جیڑھے غریب خواتین ہن، انہاں دے قرضے تاں کم از کم ادا کرو چا۔ ارباں روپے دے وچوں اگر کجھ پیسے ان تے خرچ تھی ویسن، تاں انہاں دی جند چھٹ ویسی تے تہاݙی عاقبت سنور ویسی۔ جیڑھے حقدار ہن، مہربانی کر کے انہاں حقداراں کوں حق ݙتا ونڄے۔ اے تساں ݙٹھا ہوسی سکینڈل جیڑھا بݨا ہئی، کتنے اعلیٰ اعلیٰ افسر، اعلیٰ اعلیٰ خاندان دے بندے بے نظیر انکم سپورٹ پروگرام دے وچ پیسے گھندے۔ کیوں بھائی؟ اے پیسے کیندے؟ تہاݙے ساݙے پیسے نا، سارے ٹیکس دے پیسے کٹھے تھئے ہن، جیڑھے انہاں دیاں عیاشیاں دے اتے لڳدے پئے۔ کیا انہاں اپݨیاں عیاشیاں کوں ختم کرݨ واسطے کوئی منصوبہ بݨائے؟ کونی بݨایا۔ اے ہݨ گندم the rate ݙیکھ گھنو، 3900 روپے مݨ کر ݙتا نے، خرچے پورے نہیں تھیندے۔ چینی the rate کیوں نہیں او کریندے؟ وݙے وݙے ٹھاکر پئن، جنہاں دیاں فیکٹریاں۔ ٹریکٹر جیڑھا 18 لکھ دا آندا ہوندا، 65 لکھ، 68 لکھ لڳا ڳئے، اوندا ریٹ کیوں نہیں کم تھیندا؟ وݙے وݙے سیٹھاں دیاں فیکٹریاں، ٹریکٹراں دیاں، زمیندار کوں لٹݨا۔ ہر پاسے گڑدھال مچا کھڑوتا ہے۔ کیڑھے کیڑھے مسئلے کوں یار بندہ پٹے تے کیڑھے کیڑھے مسئلے کوں بندہ رووے۔ جی دوستو، اے پیغام ہے جیڑھا میں تہاݙے دوستاں نال شیئر کیتا ہے۔ کل وت انشاءاللہ زندگی رہی تاں ہک نویں ویڈیو نال حاضر تھیسوں تے ہک نویں ویڈیو نال ملاقات کریسوں دوستاں نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔